أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. الظروف المبنية على أقسام. منها ما قطع عن الإضافة بأن حذف المضاف إليه، كقبل وبعد وفوق وتحت. قال الله تعالى: لله الأمر من قبل ومن بعد، أي من قبل كل شيء ومن بعد كل شيء. هذا إذا كان المحذوف منويا للمتكلم، وإلا لكانت معربة. وعلى هذا قرئ: لله الأمر من قبل ومن بعد، وتسمى الغايات. ومنها حيث بنيت تشبيها لها بالغايات لملازمتها الإضافة إلى الجملة في الأكثر. قال الله تعالى: سنستدرجهم من حيث لا يعلمون. وقد تضاف إلى مفرد كقول الشاعر الشعر: أما ترى حيث سهيل طالعا، أي مكان سهيل. فحيث هذا بمعنى مكان، وشرطه أن يضاف إلى الجملة نحو: اجلس حيث يجلس زيد. ومنها إذا، وهي للمستقبل، وإذا دخلت على الماضي صار مستقبلا، نحو: إذا جاء نصر الله، وفيها معنى الشرط. ويجوز أن تقع بعدها الجملة الاسمية نحو: آتيك إذا الشمس طالعة، والمختار الفعلية، نحو: آتيك إذا طلعت الشمس. وقد تكون للمفاجأة فيختار بعدها المبتدأ، نحو: خرجت فإذا السبع واقف. ومنها إذ، وهي للماضي، وتقع بعدها الجملتان الاسمية والفعلية، نحو: جئتك إذ طلعت الشمس، وإذ الشمس طالعة. ومنها أين وأنى المكان بمعنى الاستفهام، نحو: أين تمشي؟ وأنى تقعد؟ وبمعنى الشرط، نحو: أين تجلس أجلس، وأنى تقم أقم. ومنها متى للزمان شرطا أو استفهاما، نحو: متى تصوم أصم، ومتى تسافر. ومنها كيف للاستفهام حالا، نحو: كيف أنت؟ أي في أي حال أنت؟ ومنها أيان للزمان استفهاما، نحو: أيان يوم الدين. بۇ بىر پەسلىدۇر. زۇرۇپى مەبنى بىر قانچە قىسىمغا بۆلۈنىدۇ. ئۇ زۇرۇپ مەبنىنىڭكى قاتارىدىن باردۇر. ئانداق زەرپ بولغان ئىسىمكى، ئانداق مەبنى بولغان ئىسىمكى كېسىلدى ئۇ ئىسىمنى ئىزاپەتتىن. شۇنىڭ بىلەنكى چۈشۈرۈلدى مۇزاپۇن ئىلەيھىنى. قەبلۇ، بەئدۇ، فەۋقۇ، تەھتۇ دېگەن ئوخشىغان. دېدى ئاللا تائالا، لىللاھىل ئەمرۇ مىن قەبلۇ ۋە مىن بەئدۇ دېدى. يەنى مىن قەبلى كۇللى شەيئىن ۋە مىن بەئدى كۇللى شەيئىن دېگەن گەپ. مۇشۇ قاچانكى بولسا ئىزاپ قىلىنغان، قاچانكى بولسا مەھزۇپ نىيەت قىلىنغۇچى بولسا مۇتەكەللىم ئۈچۈن. ۋە ئەگەر نىيەت قىلىنغۇچى بولمىسا بولىدۇ، ئۇ، ۋە ئەگەر نىيەت قىلىنغۇچى بولمىسا بولىدۇ، ئۇ ھەر بىرى مۇئرەب بولىدۇ. بىنائەن ئوقۇلۇندى، لىللاھىل ئەمرۇ مىن قەبلىن ۋە مىن بەئدىن دەپ ئوقۇلۇندى. ۋە ئاتىلىدۇ بۇ ئىزاپەتتىن قەتئىي قىلىنغان زەرپلەرنى غايات دەپ ئاتىلىدۇ. ۋە ئۇ مەبنى زەرپلەرنىڭ قاتارىدىندۇر ھەيسۇ. بىنا قىلىندى ئۇ ھەيسۇنى ئوخشاتقانلىق جەھىتىدىن شۇ ھەيسۇنى غايەتلەرگە. شۇ ھەيسۇ چاپلاشقانلىق جەھىتىدىن ئىزاپ قىلىشقا جۈملىگە كۆپ ۋاقىتتا. دېدى ئاللا تائالا، سەنەستەدرىجۇھۇم مىن ھەيسۇ لا يەئلەمۇن دېدى. ۋە بەئدى ئىزاپ قىلىنىدۇ بۇ ھەيسۇنى مۇپرەتكە. شائىرنىڭكى سۆزىگە ئوخشىغان. أما حيث سهيل طالعا، يەنى مكان سهيل دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن فحيثكى مۇشۇ ئىدى ماكان مەنىسىدۇر. ئۇ ھەيسۇنىڭكى ماكان مەنىسى بىلەن بولۇشنىڭ شەرتى شۇكى، ئىزاپە قىلىنغان بۇ ھەيسۇنى جۈملىگە. اجلس حيث يجلس زيد دېگەن ئوخشىغان. ئۇ زۇرۇپى مەبنى ئىسىملارنىڭ قاتارىدىندۇر ئىزا. ئۇ ئىزا ئىشلىتىلىدۇ، ئۇ ئىزا مۇستەقبەل ئۈچۈندۇر. ۋە قاچان دېسە بۇ ئىزا مازىغا يورۇلىدۇ، ئۇ مازى مۇستەقبەلگە يورۇلىدۇ. إذا جاء نصر الله دېگەن ئوخشىغان. ئۇ ئىزادا بار شەرتنىڭ مەنىسى بار. ۋە دۇرۇس بولىدۇ شۇكى كەلگەي شۇ ئىزادىكى ئىسمىيە. آتيك إذا الشمس طالعة دېگەن ئوخشىغان. لېكىن ئەڭ ياخشىسى جۈملە پېئلىدۇر. آتيك إذا طلعت الشمس دېگەن ئوخشىغان. ۋە بەزىدە بولىدۇ، ئۇ ئىزا مۇپاجەئەت ئۈچۈن بولىدۇ. تۇيۇقسىز دېگەن گەپنى بىلدۈرۈش ئۈچۈن بولىدۇ. بەس ئاندىن ئىختىيار قىلىنىدۇ بۇ ئىزادىن كېيىن مۇبتىدانى. خرجت فإذا السبع واقف دېگەن ئوخشىغان. ۋە ئۇ زۇرۇپى مەبنىنىڭ قاتارىدىندۇر ئىز. ۋە ئۇ ئىز مازى ئۈچۈندۇر. ۋە كېلىدۇ شۇ ئىزدىن كېيىن ئىككى جۈملە ئىسمىيە ۋە پېئلىيە. جئتك إذ طلعت الشمس وإذ الشمس طالعة دېگەنگە ئوخشىغان دەيدۇ ئەمدى. ۋە ئۇ زۇرۇپ مەبنىنىڭ قاتارىدىندۇر ئەينە ۋە ئەننا ماكان ئۈچۈن، ئىستىپھام مەنىسى بىلەن. أين تمشي وأين تقعد دېگەن ئوخشىغان. ۋە شەرت مەنىسىدىمۇ كېلىدۇ. أين تجلس أجلس وأين تقوم أقوم دېگەن ئوخشىغان. ئۇ مەبنىنىڭ قاتارىدىندۇر، مەتا زامان ئۈچۈندۇر، شەرت بولغان ھالەتتە يا ئىستىپھام بولغان ھالەتتە. متى تصوم أصم دېگەن ئوخشىغان. ومتى تسافر دېگەن ئوخشىغان. ئۇ زۇرۇپ مەبنىنىڭ قاتارىدىن كەيپە ئىستىپھام ئۈچۈندۇر، ھال بولغان ھالەتتە. كيف أنت دېگەن ئوخشىغان. يەنى في أي حال أنت دېگەنلىكتۇر. ئۇ زۇرۇپ مەبنىنىڭ قاتارىدىندۇر، أيان زامان ئۈچۈندۇر، ئىستىپھام بولغان ھالەتتە أيان يوم الدين دېگەنگە ئوخشىغان دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. زەرپلەركى مەبنى ئىدى، مەبنى بولغان زەرپلەر بىر قانچە قىسىمغا بۆلۈنىدۇ دەيدۇ. بىز ئەمدى ھىدايە نەھۋىنىڭكى ئىككىنچى بابىنى ئوقۇپ كېتىپ بارىمىز. ئىككىنچى باب ئىسىم مەبنىنىڭكى ئۈستىدە بولاتتى. ئىسىم مەبنى مانا سەككىز دانە بولاتتى. ھازىر يەتتە دانە تۈگىدى. شۇنىڭكى ئاخىرى بولغان سەككىزىنچىسى بولغان زۇرۇپى مەبنى دېگەن ئىسىملار. مانا بۇ ئۆزى زەرپ. يەنى زەرپ دېگەن قاچا دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر قىلىقنىڭكى شۇ زاماننىڭكى ئىچىدە بولغانلىقىنى بىلدۈرىدىغان ئىسىملار بار. گويا ما زامان بۇ نېمىگە ئوخشايدۇ؟ قاچىغا ئوخشايدۇ. قاچا. قاچىنىڭكى خۇسۇسىيىتى بىر نەرسىنى ئۆز ئىچىگە ئېلىپ بار قىلىش. ئۇنداق بولغاندىكى بۇ زامان مۇشۇ نېمىگە ئوخشايدۇ؟ پۈتۈن ئادەملەرنىڭ، مەۋجۇداتلارنىڭكى، مەخلۇقاتلارنىڭكى ئاساسى زاماننىڭكى ئىچىدە نېمە قىلىدۇ؟ بولىدۇ. بۇ ئېتىبارى بىلەن گويا بۇ ئالەم، مانا بۇ زامان، شۇ ئاللا تائالا زاماننى ياراتمىش، كائىنات ياراتقاندىن تارتىپ كۈنىمىزگىچە بىر قاچا بولغان بولدى ئەمدى. ئەمدى شۇ بۇ يەردە مۇشۇنداق زەرپ، ئۇ زەرپ مەبنى. ئەمما ئۇ مەبنى بولغان زەرپلەر، يەنى مەبنى بولمىغان يەنە زەرپلەر بار. ئەمدى مەبنى بولغان زەرپلەرنىڭكى ئۆزى بىر قانچە قىسىمغىچۇ بۆلۈنىدۇ دەيدۇ. ئەمدى ھەممىسى زەرپنى، يەنى ۋاقىت ياكى ماكان دېگەن بۇ مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا بۇ ھېلىقى مەخلۇقاتلارنىڭكى ھەممىسى زامان بىلەن ماكاندىن ھەرگىز نېمە ئەمەس، خالىي ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ ھېلىقى مەبنى شۇ مەنىنى بىلدۈرىدىغان زەرپلەر ئۇ ھەم مەبنىي بولىدۇ، بۇ بىر قانچە قىسىم بولىدۇ دەيدۇ. مانا شۇ زەرپ مەبنىينىڭ قاتارىدىن بىرىنچىسى ئىزاپەتتىن كېسىلگەن بىر زەرپ مەبنىي بۇ. يەنى ئىزاپەت يوق. ئەسلىدە مۇزاپ، مۇزاپ بولۇپ كېلىشى كېرەك، ئىزاپەت بولۇپ كېلىشى كېرەك. ئەمما ئىزاپەتچۇ كېسىۋېتىلغان. ئىزاپەتنىڭكى ئۆزى ئىزاپەت يوق قىلىپ، ئۈزۈپ، ئۇنى چۈشۈرۈۋېتىلغان. يەنى ئىزاپەتتىن كېسىلدى دېگەن گەپ. نېمە قىلىندى؟ مۇزاپۇن ئىلەيھىنى چۈشۈرۈۋېتىلدى دېگەن گەپ. ئىسىمنىڭكى ئۆزى مۇزاپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى چۈشۈپ كەتكەن ئىسىم مۇزاپۇن ئىلەيھى بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇنداق ھېلىقى ئىسىمنىڭكى ئۆزى مەبنىي ئىسىمچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئامىل ھەر قانچە كىرسىمۇ نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. قەبلۇ ۋە بەئدۇ، پەۋقۇ ۋە تەھتۇ دېگەن ئوخشىغان. مانا مۇشۇ يەردە قەبلۇ دېدۇق. قەبلۇ بۇ بىر ئىسىم. ھەم بۇ زەرپ. مانا ھەممىسى زەرپ بولغان بولىدۇ. چۈنكى ئالدى، ئارقىسى، ئۈستى، تەھتى دېگەن گەپ گويا بىر ئادەمگە نىسبەتەن قاچىنىڭكى ئورنىدا بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ مەبنىي دەيدۇ. بۇنىڭكى بېشىغا ھەر قانچە بىر ئامىل كەلسىمۇ ئۆزگەرمەيدۇ. بۇنىڭكى مەبنىي بولۇشىنىڭ شەرتى، بۇنىڭكى ئاخىرى كەلگەن مۇزاپۇن ئىلەيھىنىڭكى چۈشۈپ كېتىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ پەشنىڭ ئۈستىگە مەبنىي بولىدۇ. مانا بۇ توغرىدا ئاللا تائالا لىللاھىل ئەمرۇ مىن قەبلۇ ۋە مىن بەئدۇ دېدى. مۇشۇ يەردە ئەمدى ئاللا ئۈچۈن باردۇر پۈتۈن ئىش، بۇنىڭ ئالدىدا ۋە بۇندىن كېيىن دېگەن گەپ. يەنى مىن قەبلى كۇللى شەيئىن ۋە مىن بەئدى كۇللى شەيئىن دېگەن گەپ بولىدۇ. مۇشۇ يەردە ئەمدى ئۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھىسى بولغان كۇللى شەيئىن ۋە كۇللى شەيئىن دېگەن گەپ قەبلى بىلەن بەئدۇدىن كېيىن نېمە قىلىندى؟ مۇزاپۇن ئىلەيھىسى ئىدى. ئۇنى چۈشۈرۈۋەتتۇق، چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، قەبلۇ نېمىنىڭ ئۈستىگە مەبنىي بولدى؟ زەممىنىڭكى ئۈستىگە مەبنىيچۇ بولدى دەيدۇ. ئەمدى بۇنداق بولۇش، مۇشۇنداق زەرپ مەبنىي بولغان ئىسىملارنىڭكى، مانا مۇشۇنداق زەممىنىڭ ئۈستىگە مەبنىي بولۇشى قانداق چاغدا دېسە، ئۇنىڭ شەرتى بار. ئۇ شەرت قاۋۇ؟ قاچانكى بولسا چۈشۈپ كەتكەن، يەنى زەرپتىن كېيىن كەلگەن، كېيىن چۈشۈپ كەتكەن مۇزاپۇن ئىلەيھى بولغان ئىسىم، ئاشۇ مىن قەبلۇ، قەبلۇ، بەئدۇ دېگەن ئادەمگە نىسبەتەن نىيەت قىلىنغۇچى بولسا، يا ئۇ ئادەمنىڭ نىيىتىدە مەن مىن قەبلۇ، مىن بەئدۇ دەيمەن، ئەمما بۇ يەردە مۇزاپۇن ئىلەيھى بولغان نەرسە چۈشۈپ كەتتى دەپ كۆڭلىدە نىيەت قىلغان بولسا، ئاشۇنداق زەممىنىڭ ئۈستىگە نېمە قىلىمىز ئۇنى؟ قىلىمىز دەيمىزچۇ، مۇشۇنداق دەيمىز. ۋە ئەگەر شۇ مىن قەبل بىلەن، مەسىلەن، قەبلۇ، بەئدۇ، پەۋقۇ، تەھتۇ دېگەننىڭكى كەينىدە چۈشۈپ كەتكەن نەرسە، ئۇ مەھزۇپ ئەمەس دەپ ئۇ مۇتەكەللىم بولغان ئادەم ئۇ گەپنى، نىيەتنى قىلمىسا، ئۇ چاغدىكى ئۆزىدە مانا بۇ ئىسىملار ھەممىسى مۇئرەب بولۇپ كېتىدۇ. يەنى يۇقىرىدىكى ئامىل نېمىنى تەقەززا قىلغان بولسا، شۇ بويىچە ئۇنىڭغا ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئېرابچۇ بېرىمىز. مانا مۇشۇنىڭغا بىنائەن، مۇشۇنىڭغا بىنائەنكى، مۇزاپۇن ئىلەيھى بولغان نەرسە مۇتەكەللىمگە نىسبەتەن چۈشۈپ كەتكەنلىكىنى ئىرادە قىلمىدى دېگەن. مانا مۇشۇ گەپكە ئاساسەن، مانا ئۇ قىلىندى، نېمە دەپ ئۇ قىلىندى يەنە؟ ئاشۇ يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىنى لىللاھىل ئەمرۇ مىن قەبلىن ۋە مىن بەئدىن دەپمۇ ئۇچۇ ئوقۇلدى دەيدۇ. ئەمدى مىن قەبلى ۋە مىن بەئدىن دەپ ئوقۇلۇشى، چۈنكى ئۇ يەردە چۈشۈپ كەتكەن مۇزاپۇن ئىلەيھىنى ئۇ ئادەم نېمە قىلمايدۇ ئۇ يەردە؟ نىيەت قىلمايدۇ. يەنى ئاللا تائالا ئۇ يەردە ئاشۇنداق دېدىمۇ، قىلمىدى، بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. ئاللا تائالا ئاشۇنداق دەپتۇ. ئۇنى بىلگىلى بولمىغاندىكىن، بىز ئۇقمىغاندىكىن شۇنى مەبنىي قىلمايمىز دەپ، ئاشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئاتىلىدۇ، مانا ما خىلدىكى ئىزاپەتلەرنىڭكى زۇرۇپ مەبنىي بولغان ئىسىملارنى غايەت ئاتىلىدۇ. يەنى غايەت ئەڭ چەككە يەتكەن نېمىلەر؟ ئىسىملار دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئاتايمىز دەيدۇ. ئەمدى بۇ يەردە غايەت دېيىشى، چۈنكى مۇزاپۇن ئىلەيھىنى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن بۇ يەردە ھېچقانداق بىر نەرسە قالدۇرماي، بۇ ئەڭ ئاخىرقى دېيىلگەن گەپ بولدى. ئەسلى مىن قەبلى كۇللى شەيئىن دەيدىغان گەپ. مىن قەبلى كۇللى شەي دېگەن بولسا، كۇللى شەي مۇزاپۇن ئىلەيھ ئەڭ ئاخىرقى بولاتتى، ئەڭ غايىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئەڭ ئاخىرىسى مىن قەبلۇ بولدى ئەمدى، دەيدۇ. مانا بۇ زۇرۇپ مەبنىي بولغان ئىسىملارنىڭ قاتارىدىندۇر ھەيسۇ. ھەيسۇمۇ بۇ مەبنىي بولغان ئىسىمنىڭ نېمىسىدىن؟ قاتارىدىن. مەبنىي ئىسىم بولغان ئىسىم قاتارىدا بولۇپ، ئۇنىڭكى بېشىغا ھەر قانداق بىر ئامىل كىرسىمۇ، نېمە قىلمايدۇ؟ ئېرابى ئۆزگەرمەيدۇ دەيدۇ. مانا بىنا مەبنىي قىلىندى بۇ ھەيسۇنى. نېمىشقا؟ ئوخشاتقانلىق جەھىتىدىن شۇ ھەيسۇنى غايەتلەرگە. غايەتلەرگىكى، ئۇنىڭكى غايىتى بولغان مۇزاپ ئىلەي نېمىسى ئەڭ غايىسى شۇ. يەنى ئۇنىڭكى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى ئالدىدىكى قەبلۇ بەئدۇ دېگەندىن كېيىن دېيىلگەن گەپنىڭكى ئەڭ ئاخىرى نېمە بولدى؟ ئەنە مىن قەبلۇ بولدى. مىن قەبلۇ بولغان بولغاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن، ھەيسۇ ماشتاق بولدى دەپ، بۇ ھەيسۇنى نېمە قىلىۋاتتۇق ئۇنى؟ مەبنىي قىلىۋاتتۇق. شۇڭا يۇقىرىقى ھەر قانداق بىر ئامىل كەلسىمۇ، ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ مۇئرەبچۇ بولمايدۇ. نېمىشقا؟ ھەيسۇنىڭكى چاپلاشقانلىق جەھىتىدىن جۈملىگە ئىزاپە قىلىشتا كۆپ ئىشلىتىشتە. مۇشۇ ھەيسۇنى ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتتا نېمىگە ئىزاپە بولۇپ كېلىدۇ؟ جۈملىگە. ئەرەب تىلىدا جۈملىگە ئىزاپە بولۇپ كېلىدۇ. مانا مۇشۇ داۋاملىق چاپلىشىپ مۇشۇنداق كېلىدۇ. ھەيسۇ بولغان يەرنىڭ ئۆزىدە جۈملىگە مۇزاپ بولۇش ناھايىتى جىق. مانا شۇ ئېتىبارى بىلەن بۇنى بىز نېمىگە ئوخشاتتۇق؟ بەئدۇ، قەبلۇ دېگەن ئاشۇ غايىگە نېمە قىلدۇق؟ ئوخشاتتۇق. ئۇما مەبنىيتى ئوخشىغاندىكىن، ما ئانىڭغا ئوخشىغاندىكىن بۇ مەبنىي بولدى دەيدۇ. مانا بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دېدىكى، سنستدرجهم من حيث لا يعلمون دېدى. مۇشۇ يەردە بولمىسا مىن دېگەن ھەرپ جەر. مىن ھەرپ جەر بولغاندىكىن ھەيسۇنى زىر قىلىش كېرەك. لېكىن ھەيسۇ ئىسىم مەبنىي بولغاندىكىن بۇ حيث لا يعلمون دېگەن بۇ جۈملىگە نېمە ئۇ؟ مۇزاپ بولغان بولدى. مۇزاپ بولغاندىن كېيىن شۇڭا پەش دەپچۇ ئوقۇدۇق دەيدۇ. ۋە بەزىدە ئىزاپە قىلىنىدۇ، بۇ ھەيسۇنى مۇپرەتكىمۇ ئىزاپە قىلىنىدۇ. يۇقىرىدا جۈملىگىمۇ دېدۇق. بەزىدە ئىسىم مۇپرەتكە جۈملە بولمىغان بىر ئىسىمغىمۇ ئىزاپە قىلىدىغان ئىشچۇ بار دەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ سۆزى بولغان، أما ترى حيث سهيل تاضيا دەپتۇ. ئايا كۆرمەمسەن سۇھەيلنىڭكى ماكانىنى چىققۇچە كۆرمەمسەن دەپتۇ. يەنى ماكانى سۇھەيلىن دېگەن گەپ. ئوشۇ يەردە ھەيسۇ دېگەن سۇھەيل دېگەن بىر ئادەمنىڭ ئىسمى. نېمىگە ئىزاپە قىلىندى؟ مۇپرەتكە ئىزاپە قىلىندى. مانا مۇزاپ بولۇپمۇچۇ كېلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەيسۇكى مۇشۇ ئىدى. مۇشۇ ھېلىقى مۇپرەتكە ئىزاپە قىلىنغان، مانا بۇ نېمە؟ ھەيسۇ ماكان مەنىسى بىلەندۇر. ياكى مۇپرەتكە ئىزاپە قىلىنغان مانا مۇشۇ بەيتتە كەلگەن ھەيسۇ ماكان مەنىسى بىلەندۇر. ئەمدى بۇ ھەيسۇنىڭكى ئەمدى مەبنىي بولۇشنىڭكى شەرتى ماكان بولۇپ، ئۇنى جۈملىگىچۇ نېمە قىلىش كېرەك؟ ئىزاپە قىلىش كېرەك. ئىزاپە قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بولىدۇ، مەبنىيچۇ بولىدۇ. مەسىلەن، اجلس حيث يجلس زيد. ئولتۇرغىن سەن، ئول بىر جايدىكى ئولتۇردى زەيد دېدۇق. مانا شۇ ھەيسۇ ماكان كەلدى، يجلس زيد دېگەن نېمە ئۇ؟ جۈملە. جۈملىگە ئىزاپە بولۇپ كەلدى، مۇشۇنداقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ھەيسۇ مانا نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئىسىم مەبنىيچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ يەنە زۇرۇپ مەبنىي بولغان ئىسىمنىڭ قاتارىدىندۇر ئىزا. ئىزامۇ شۇنىڭكى نېمىسىدىن؟ قاتارىدىن. مانا بۇ ئىزا مۇستەقبەل ئۈچۈندۇر. يەنى ئىزانىڭكى ئۆزى ئىسىم مەبنىي بولىدۇ. ئىسىم مەبنىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مازىغا كىرىپ قالسا ھەم مۇزارىغا كىرىپ قالسىمۇ، بۇنىڭكى مەنىسى مۇستەقبەل. يەنى بۇنىڭدىن كېيىن بولىدۇ دېگەنلىكنى ئۇقتۇرۇش ئۈچۈن بولىدۇ. قاچانكى كىرىپ قالسا بۇ ئىزا، مازىغا كىرىپ قالسا، ئۆرۈلىدۇ بۇ مازى، مۇستەقبەلگە ئۆرۈلۈپ كېتىدۇ. شەكلى جەھەتتە مازى بولسىمۇ، مەنىسى نېمە بولىدۇ؟ مۇستەقبەل بولىدۇ دەيدۇ. مانا، إذا جاء نصر الله دېگەن ئوخشىغان. قاچانكى كەلسە ئاللانىڭكى ياردىمى دېگەن گەپ. مۇشۇ يەردە ئەمدى ئىزا دېگەن جاء دېگەن پېئىل مازىغا نېمە قىلدى؟ كىردى. ئەمما شەكلى جەھەتتە، كۆرۈنۈش جەھەتتە مازى بولسىمۇ، مەنىسى نېمە ئۇ؟ مۇستەقبەل. يەنى قاچانكى ئاللانىڭ ياردىمى كەلسە دېگەن، مۇنىڭدىن كېيىن كەلسە دېگەن گەپ. جاء دېگەن نېمە؟ پېئىل مازى. پېئىل مازى بولغان بولغاندىن كېيىن بۇ ئەسلىدە جاء دېگەن نېمە قىلدى؟ كېلىپ بولدى دېگەن گەپ. كەلدى دېگەن گەپ. ئەمما كەلدى، قاچانكى كەلدى، ئاللانىڭ ياردىمى دېمەيمىز. كەلسە دەيمىز، كەلسە دېگەنلىكتە نېمە بولدى بۇ؟ مۇستەقبەل مەنىسىچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. يەنە ئىزادا شەرتنىڭ مەنىسى بار. ھەم بۇ ئىزانىڭكى ئۆزى، بۇ زەرپ نېمە بولدى؟ مەبنىي بولغان بىر ئىسىم. ئەمما بۇنىڭدا شەرتنىڭ مەنىسى بار. شەرت دېگەن نېمە؟ ئىككى جۈملىگە كىرىدىغان مۇنداق بىر نەرسە ئەمدى. ۋەينا دۇرۇس بولىدۇ، شۇكى بولغان شۇ ئىزادىن كېيىن جۈملە ئىسمىينىڭكى كېلىشى نېمە ئۇ؟ دۇرۇس. ئاتىكە ئىزەششەمسۇ تالىئەتۇن. كېلىمەن ساڭا قاچانكى كۈن چىققۇچىدۇر دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈن چىققۇچى بولسا دېگەن گەپ. يەنى ياخشىسى، جۈملە پېئىل، لېكىن ئەڭ ياخشىسى نېمە كېلىش؟ جۈملە پېئىلىيە كېلىش كېرەك دەيدۇ. ئاتىكە ئىزەششەمسۇ، ئاتىكە ئىزە تەلەئەتىششەمسۇ دېگەن ئوخشىغان. كېلىمەن ساڭا قاچانكى چىقسا كۈن دەپتۇ. مۇشۇنداق كەلگىنى ئەڭ ياخشى بولغان بولىدۇ. يەنە تېخى ئىزانىڭ يەنە بىر مەنىسى بار. بەزىدە بولۇپ قالىدۇ بۇ ئىزا مۇپاجەئەت ئۈچۈن. پاجەئە يۇپاجىئۇ مۇپاجەئەتەن. يەنى مۇپاجەئەتەن دېگەن، پاجەئە دېگەن گەپ تۇيۇقسىز بولدى. يۇپاجىئۇ تۇيۇقسىز بولىدۇ، مۇپاجەئەتەن تۇيۇقسىز بولماق دېگەن گەپ. يەنى ئىزا بەزى ۋاقىتتىكى ئۆزىدە تۇيۇقسىزلا دېگەن ئاش مەنىنى بىلدۈرۈش ئۈچۈنچۇ كېلىپ قالدى. ئۇ چاغدا ئىختىيار قىلىنىدۇ بۇ ئىزا مۇپاجەئەتتىن كېيىن مۇبتىدانى ئىختىيار قىلىمىز. يەنى جۈملە ئىسمىيەگە كىرىدۇ دەيدۇ. مەسىلەن، خەرەجتۇ پەئىزە سەبئۇ ۋاقىپۇن. چىقتىم مەن، شۇنداقلا چىقسام، يىرتقۇچ ھايۋان تۇرۇپتۇ دېگەن گەپ. يەنى شۇنداقلا تۇيۇقسىزلا دېگەن گەپ. ۋەينا شۇ زۇرۇپ مەبنىي بولغان ئىسىملەر قاتارىدىندۇر. ئىز. بۇ ئىز مازى ئۈچۈن كىرىدۇ. ۋە كېلىدۇ، بۇ ئىزدىن كېيىن ئىككى جۈملە، ئىسمىيە ۋە پېئلىيە ھەر ئىككىلىسى كېلىدۇ دەيدۇ. جىئتۇكە ئىز تەلەئەتىش شەمسۇ ۋە ئىزىش شەمسۇ تالىئەتۇن دېگەن ئوخشىغان. كېلىمەن ساڭا، ئول بىر ۋاقىت كەلدىم مەن ساڭا، ئول بىر ۋاقىتتىكى چىقتى كۈن. ۋە ئول بىر ۋاقىتتا كۈن چىققۇچىدۇر. شۇ چاغدا نېمە قىلدىم؟ كەلدىم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئىزدىن كېيىن تەلەئەت دېگەن مازى نېمە قىلىندى؟ ئىشلىتىلدى، ئەمما بۇنىڭكى مەنىسىنى مازى مەنە قىلىپ ئېيتىمىز. يەنە زۇرۇپ مەبنىينىڭكى قاتارىدىندۇر ئەينە، ئەننا. بۇمۇ زۇرۇپ مەبنىي بولغان ئىسىم بولغان. ئىسىم بولسىمۇ مەبنىي بولغان ئىسىم. بۇنىڭكى مەنىسى ماكان ئۈچۈن ئىشلىتىلىدۇ، ئىستىپھام مەنىسى بىلەن. ماكان قەيەردە دەيمىز، ئەمما ئىستىپھام مەنىسى ئىچىدىچۇ بار. ئەينە تەمشى ۋە ئەينە تەقئۇدۇ. قەيەرگە بارىسەن، قەيەردە ئولتۇرىسەن دېگەن ئوخشىغان. مانا مۇشۇ ئەينە دېگەن نېمە بولغان بولدى؟ ئەنە ماكان قەيەردە بولدى، ئىستىپھام مەنىسى چىقتى دېدى. ئەننامۇ شۇ. ۋە بۇ ئىككىسىدىن ئەينە تەجلىس ئەجلىس. قەيەردە ئولتۇرساڭ ئولتۇرىمەن دەپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئەينە نېمە ئۈچۈن بولغىنى؟ شەرت ئۈچۈن بولغىنى. ۋە ئەينە تەقۇم ئەقۇم. قەيەردە تۇرساڭ تۇرىمەن دەپتۇ. يەنە زۇرۇپ مەبنىي بولغان ئىسىملار قاتارىدىندۇر، يەنە بىرسى مەتا. بۇ مەتا زامان ئۈچۈن بولىدۇ. شەرت بولغان ھالەتتە بۇ زامان يا ئىستىپھام بولغان ھالەتتە. مەتا تەسۇم ئەسۇم. قاچانلىق روزا تۇتساڭ تۇتىمەن دەپتۇ مانا. قاچانلىققا جاي ئەمەس، يەنى. ماكان ئەمەس. نېمە ئۈچۈن؟ زامان ئۈچۈن بولغان بولدى. زامان ئۈچۈن بولغاندىن كېيىن بۇ يەردە شەرت مەنىسىچۇ چىققان بولدى. ھەم ئىستىپھام مەنىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئىستىپھام مەنىسى بولغان نېمە؟ مەتا تۇسافىر. قاچانلىق سەپەر قىلىسەن؟ دەپتۇ ئەمدى. ۋە يەنە شۇ زۇرۇپ مەبنىي بولغان ئىسىمنىڭ قاتارىدىندۇر ئەييانە. بۇ ئەييانە زامان ئۈچۈندۇر، ئىستىپھام بولغان ھالەتتە. ئەييانە يەۋمۇددىن دېگەن ئوخشىغان. مانا ئەييانە دېگەن، مانا زامان قاچانلىقىدۇر؟ قىيامەت كۈنى دېگەن گەپ. مانا ئىستىپھام بولدى ھەم زامان ئۈچۈنچۇ ئىشلىتىلدى. دەيدۇ. وآخر دعوانا.